ሓርነት እዩ ድምፂ ሓርነት بحاليات إرتراوي ديمقراطية محبر نايسلف ديمقراطية حزب إرترا كاب كتما كاسل زي محلالف مدب فنوردي وزي مدب زي وتر حمس كاب ساعات حمشته كساب ساعات شدشته نايمشت أبزر لجزية بأنتنا أميتن حمشته نتبشمنته مجهرز بكابل دما أتسعان شو عتن نتبشمنته مجهرز زفن دكوينو عرب نجوين كاب ساعات شعته كساب ساعات عصرته أبزر لجزية يدقم بإنترنت نتكاتاتولي دما فرايس راديو كاسل إلكم مستقاتو أمول عالم زلكم بقطع سمعنا خمت تخلوا نحبر زغبركنن زغبركمن سمعتنا خما يقنيهم كسام موداتا مدبنا مسناخ صنحون عدمنا لوم حاموس اسران شوعاتن حدار كلتشحن اسران حموشتن قربنا لكم زلنا مدبات بقدامنت واناوي سمناو زيناتات كهلونا يوم قصيلو حزبن هاجرن زي فلاليو ناي حدا نجر كلتا قصات يوم زبل ناي بيت صحفة زينا سلف ديمقراسيز بإرتراحاتتا كننببالكم هنا قصيلناون دام مجلس آخيبا مأكلاي مرحنة بوليتكا حيلتات إرترا كننببينا أمونغون مرصات موسيقاتات اللونا بروخ مشت سناي مكتفتال
ክቡራት ሰማዕትና ካብዚ ካብ ስቱድዮና ፍራስ ራድዮ ካስል ሰላምታና ምቅዳም ንሎማ ሓሙስ 27 ሕዳር 2025 ዘዳልና ዜና ነቅርበልኩም ብቀዳምነት ግን አርስታቱ ጨንፈር ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ሃገረ ሸወደን ስሩዕ አኼባኡ አካይዱ ትራምፕ ሃገሩ ኣብ ጉዳይ ሰላም ሱዳን ከም ዝሰርሕ ቃል ኣትዩ ኣብ ዶብ ኢትዮጵያን ኬንያን ወጥሪ ተፈጢሩ ኣብ ኢትዮጵያ ናይ መጠንቀቕታ ደወል ይስማዓሎ ተባሂሉ ሓባራዊ መግለጺ ሕብረት ኣፍሪካን ሕብረት ኤውሮፓን ኤርትራውያን ኣብ ውድድር ኣፍሪካ አንጸባረቐ ዓወት ኣመዝጊቦም ኣብ ኢትዮጵያ እሳተ ጎመራ ነቲጉ ዝብልዮም ዝርዝር ድማ ድሕሪ ዝሓፀረ መሰጋገሪት ሙዚቃ ከነስማዓኩም ኢና تلف معمو زيد فربعتي سلام زبرهو زي ود معالتي أنا ذا حبيو نحافة شعوت حدري زجوي زنسألنا عنوان أخيرا ساعتا حزلنا بلو أخيرا ساعتا حزلنا بلو تشفت حزلنا أخيرا ساعتا حزلنا بلو أخيرا ساعتا حزلنا بلو تشفت حزلنا سرير وحوار جقانو زبل عمل أخين مخان بجلم الحاسو هزب زت هللن كي كبر زحب نصهنا قتلن هاجر نلشتن هزب كوي قرفو شبتي تزهلو كميلو كنحفو قنبعلو قصصي بعلي يتدانيا بزيكو يلن هاجر دمنيا وقناي تفيقو مسحلق بحري عيكون انزبرو ولدنا يزامدري هذا دمسكو زر المعامري مسنك عانب عطو كلو نافقو اخف اخي تبكي كي اخلق الخير حمد وانا زلبس بنبر كي قلت فتصمت الخمر سكم مسرو بدمنا باقلو بدمنا سريرو كم حسخا خبري وشتنا نبلعن عنا نبرس بقانا سلمن سمع والهادر بزيد على يكونن سكتخ على اللي حكي يزأمن نسي عمضين كوتلائنا بحد دمسين نبل يفردلنا أتوشت عديت نبر زلقا هاي سمعني على النزم لكا زبرق ولا انت دفن عينها كبرحو أكربا كل فات ويخان عمرو نخنوح كيناتنا والعين كوريرنا زبل ورنا لابعين رقعت خببس نبل عسلامكا كرمتني حلو إننا قوتكا مسكورة بابتي إننا قوتكا أخيرا ساعتا حزلنا بلو أخيرا ساعتا حزلنا بلو تشفت حزلنا أخيرا ساعتا حزلنا بلو أخيرا ساعتا حزلنا بلو تشفت حزلنا ክቡራት ሰማዕትና ካብዚ ቀፂልና ምክትታልኩም ኣይፈለየና እናበልና ዝርዝር ዜና ነቕርበልኩም ጨንፈር ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ሃገረ ሸወደን ስሩዕ ኣኼባ ኣካይዱ ጨንፈር ቁፅሪ 2 ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ሃገረ ሸወደን ብ21 ሕዳር 2025 ካብ 8 ከተማታት ሸወደንን ዴንማርክን ተሳተፍቲ ዝተረኽብሉን ሰፊሕን ዕውትን ናይ ኣባላት ኣኼባ ኣካይዱ
أبو أمبر جنفر بسلامتا كفيتو عبات جنفر زلوم نطفن وفين ساتفنت أب عبيتن صنعتن سرعتاوي متكلاوي برحتن متان هبتاوي ركوت وفيا زي حلو لمخانم بزرزر أغريبو التحيز دما مساخمن كباخمن مخاني يحبين إلو أب قصالناتن ووهادن بوليتيكاوي حيلتات إرترا بزلوم قنع تردعو عدنتاوي منفسن أقباتن زرعيوو تبعتن تصورنتن نيدو فرس أما نعوات زبي إرترا مخانو أسمير اللو شنفر قصر خلطة حقر شودن أبال فتسام شماقلن أبالات مأكراي بايتو زحوقفة بمخانو كلهم ببترا زلوم عميق أفلتون تموكرون ساتفنتن مس أبنتاتو نازرزرو حقنيا نايتي لومي زلو حلوات هزبنان حقرنان بفلاي ناب مرئسي لتوكوري بقرابهم ولوصون هبتامن أخيبا نيرو ازي نايكلت ساعاتن برقان زوصل أخيبا باقدستن هنستن نأبيت مترهبتي سلفيدي زحقزو فتراوي مدبات كقورو حيالو لبواتات بمقراب كم تلمود سممعهم ترحدش عمد كرخبو أخيبهم زازيمهم ترامب هاجرو أب قداي سلام سودان كم تسرح قال أتيو بريزيدنت عبرات منقستات أمريكا دونالد ترامب أب سودان زلو كنتات بخصوص معقات أب تحت الزبل أب زوصو مجلسي نتي أب تهاجر زلو سفح حوكات كاب عالمنا زعابي سبعو قلولاو كبل قليسوه البريزيدنت أما حبراوي قصو كم تقصو لؤول سعودي عربية وسكا مراحتي استفل عليها هجرات أعراب قداي السودان مفتاح سلواءو نخحدر كم تصوعو حبيرو بريزيدنت ترامب نتي زقربو له مصوعتا أب زملكت أب زهابو ملاش أب سودان زلو تحساتاتن ممزبالاتن نمهداء كم سرح قال أديو فولي سعودي عربية اميريتن جبسن بمتكاس كمون مس كالوت هجرات ما كلاي مبرا كم استحبابره افليتو التحيز خا السودان بعلتي ابي سلطانن بهلن كنسا ناب حماق كنتات زاتوت كبل قليصوا انتخونه اتي كنتات نايزي زوبا صعروين توسخو كفتح كم زخل اميتو أبتي مجلسيو زعبا عزوزن بسوسن أدلاينات حكمنا مجبن قالوت مسرتاوي نجاراتن السودان وين تغيسو بتخلوا وجن كا بعصر شمن تحضر كلتشان إسراح مشتن أب وايت هاوس أمونجو ترامبن سعوداوي لقول محمد بن سلمان أبستجبر زته قداي السودان تقدم من تستوهبو زعبا يو نيرو إذا دما وجه السودان بخلتشان إسرائيل سلسلة كاب جمر لدحر أمريكا بزرع على درجة زي حاجة تلو مخانو زرقي مخانو تجلسو إذا كم زيلون كله لعلواي كوميتي لولاو الناس السودان نتي تقدسنت نكسنت سعد عربن أمريكان كم تقبله جلس له أتي مجلسي ترامب وون حزب السودان سبيو سلام نممسا نايتي منجستي تساتفو وسان إلو انتخونه منجست السودان اميرات ابوق السودان اصوار ام مغرب تسرح سلازلا بهلاوقه ابت مسرح سلام حقوس كم زي كونه عملكيت له امريكا بزي اتياتو زلا قال قداي السودان انتدعى تفتحو بحفشا اب كنتات زبانا كمون اوتري ارتران اثيوبيان اون صلوا كلو يخليو زبل ناي وزحات قمت ايو عبدوب اثيوبيان كنيان وطري تفتيرو كبعد سابا نمربب عدس ستانداردن نعين مسخاكرن بمتكاس داون افريكا بستبهرت معكن زينا سزرقها زينا حيلتات ستا كينيا بوغن مويالي ناب اثيوبيا تساقيرهم كبابياوي اما حدرتي قتلهم زيغاتات كم زاسرو تحبيرو مسارات نايتي كبابي نبرتي حبريتا اتساقم هاندبت استفتر زي كونه كام نوح زي جميرو اب عميق والقاون بوليتيكاون متفنانن سور سريدو سنحان ايو اون تباهيلو ابتي هوكت تساتفو كينياويان نبرتي توعا ينجيلة بستباهلة كبابي نتحقزو مخانم كا تتغيسو بدخل وجن كا سراويت إثيوبيا بعسران كلتن حدار كلتشان إسرع حمستن دوب تحسو ناب كينيا أستات كلتا كيلومتر بمقطعو نحتصير جزء من قصقاس مدبر بوليس كتما ميالة كينيا تطوع بلهم كم زنبرو تقليسو ازي نا إثيوبيا سراويت تكبار وجن كينيا قبل مرسي لخوهاب كم زجدده اون بكينياويان تتغيسو
ናይ ሓለዋ ዶብ ሃርታት ኣብቲ ጉዳይ ከም ተሰትፉን ንክልተ ሰዓታት ዝኣክል ዝጸንሐ ሓያል ተኽሲ ከም ተኻየደን ጠቐሰ እቲ ዜና እቲ ኩነታት ስሩዕ ሰራዊት ኬንያ እውን ንክሳተፎ ከም ዘገደደን ናይቲ ሃገር ሓይልታት ጸጥታ ብሓባር ነቲ ናብ ሃገሮም ኣትዩ ዝነበረ ናይ ኢትዮጵያ ሓይሊ ደፊኦም ከውፅእዎ ከም ዝኸኣሉን እቲ ዜና ሓቢሩ በተውግእ ጉድኣት ኣጋጢሙ ዝብል ሓበሬታ ብክልቲኡ ወገን ኣይተዋሃበን ብወገን ኢትዮጵያ ነቲ ስርሒት ዝከታተል ዝነበረ ኣብዱብ ዋርዮ ዝተባህለ ኣዛዚ ሚሊሻ ተቐቲሉ ዝብል ዘይተረጋገፀ ሓበሬታ ኣሎ ዝበለ እቲ ዜናዊ ጸብጻብ እቲ ኩነታት ኣብዚ ደረጃ በፂሑ ክነሱ ብክልቲኡ መንግስታት ዝተዋሃበ ወግዓዊ መግለጺ የለን ማሕበር ቀይሕ መስቀል ኬንያን ነበርቲ እቲ ከባብን ከዓ ኣብ ከተማ ሞያሌ ናይ ክልቲአን ሃገራት ሰራዊት ኣብ ዝለዓለ ተጠንቀቕ ይርከብ ስለ ዘሎ ሓያል ጸጥታዊ ስጋኣት ፈጢሩ ኣሎ ኢሎም ከተማ ሞያሌ ካብ ኣዲስ አበባ 762 ካብ ናይሮቢ ድማ 770.4 ኪሎ ሜትር ርሕቓ እትርከብ ደባዊት ከተማ እያ ኣብ ኢትዮጵያ ናይ መጠንቀቕታ ደወል ይስማዕ ኣሎ ተባሂሉ ሓለዋ ሰብኣዊ መሰል ሂውማን ራይት ዎች ኣብ ዝቐረባ ብመገዲ ከሻያ ኩማር ናይ ትካል ዳይሬክተር ምጥባቕ ንሰብኣዊ መሰል ኣብ ዘውፅኦ መጠንቀቕታ እቲ ኣብ ትግራይ ገበናት ውግእን ካልእ ጥሕስታትን ጠጠው ዝበለ ኣዘራራቢ ስምምዕ ፕሪቶርያ ከይቋረፅ ዘለዎ ስጋኣት ሓቢሩ ኣታሓይዙ ድማ ኩሎም ጽልዋ ዘለዎም ወገናት ኣብ መንጎ ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ክልል ትግራይን ዘሎ ወጥሪ ኣብ ምህዳእ ንክሰርሑ ጸዊዑ ኣብዚ ቀረባ ግዜ ኣዛዚ ሰራዊት ኢትዮጵያ ንህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ገበነኛ ጉጅለ ክብል ገሊጹ ክውገድ ዘሎ ኣካል እዩ ምስ በለ ብወገን ትግራይ እኳ ዓለም ለኻዊ ናይ ዘተ መፀዋዕታ እንተቐረበ እቲ ወጥሪ ግና ኣይሃድአን ኢሉ ምዚ ብዝተተሓሓዘ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዘሎ ወጥሪ እውን ይብርኽ ኣሎ ኢሉ ሚኒስትር ወፃኢ ጉዳይ ኢትዮጵያ ኣብ ዝቐረባ ግዜ ኤርትራን ህወሓትን ኣንጻር መንግስቲ ይተሓባበሩ ኣለዉ ክብል ዘቕረቦ ክሲ ናይቲ ወጥሪ መርኣያ ምዃኑ ከዓ እቲ ዓለም ለኻዊ ሰብኣዊ ትካል ጠቒሱ ኣታሒዙ ከዓ እዚ ኩሉ ምክሳስ ኣብቲ ካብ ናይ ቅድሚ ሕጂ ውግእ ዘይሓወየ ከባቢ ሓድሽ ጎንፂ ከይፍጠር ዘስግእ እዩ ኢሉ እቲ ካብ ትግራይ ጀሚሩ ክሳብ ዓፋርን ካልእ ከባቢታትን ዝለሓመ ዝሓለፈ ውግእ ናይ ብዙሓት ህይወት ምጥፋእን ምምዝባልን ከም ዘሰዓበ ጠቐሰ እቲ መጠንቀቕታ ዝለዓለ ዕንወት ትሕተ ቅርጻ ከም ዝኸትል እውን ሓቢሩ መንግስቲ ኢትዮጵያ ንክልል ትግራይ ናይ ምድኻም ስጉምትታት ይወስድ ከም ዘሎ እውን ጠቒሱ እቲ ኣብ ፕሪቶርያ ዝተኸተመ ስምምዕ ኣብ ግብሪ ንሰብኣዊ መሰል ግቡእ ኣቓልቦ ከም ዘይሃበ ድማ ኣብቲ መጠንቀቕትኡ ኣስፊሩ ኤርትራ ኮነ ኢትዮጵያ ብዛዕባ እቲ ኣብ ህዝቢ ዝወረደ በደል ከም ዘይተገደሱ ጠቒሱ ከዓ ውድብ ሕቡራት ሃገራት እውን ብ2023 ኣብ ኢትዮጵያ ገበናት ዝምርምር ቀዋሚ ኮሚቴ ኣብ ምቋም ከም ዘይተዓወተ ኣቃሊዑ እመወዳእታ ድማ ሎሚ ግዚኡ ኣብቲ ከባቢ ናይ ዲፕሎማስን ወጥሪ ጠጠው ናይ ምባልን እዩ ክኸውን ዝግብኦ ኢሉ ኣብ ስምምዕ ፕሪቶርያ ዝነበሩ ተዓዘብቲ ወገናት ክንቀሳቐስሉ ድማ ጸዊዑ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብዚ እዋን እዚ ካብ ቀንዲ ደገፍቲ ኣብዪ ኣሕመድ ዓሊ ኮይኖም ይንቀሳቐሱ ኣለዉ ካብ ዝበሃሉ ተጋሩ ሓደ ዝኾነ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ኣብዚ ዝሓለፈ ቀዳመ ሰንበታ ብጋዜጣ ሪፖርተር ክፍሊ እንግሊዝኛ ሓደ ጽሑፍ ኣውፅኡ ኣሎ ንሱ ኣብቲ ጽሑፉ ኢትዮጵያ ኣብ ጸጥታ ቀይሕ ባሕሪ ተዋሳኢት ንምዃን ቅድም ቀዳድም ውሽጣዊ ጸጥታዊ ውድሆታታ ብሰላማዊ መንገዲ ክትፈትሕ ኣብ ቁጠባዊ ዕብየታ ተተኩርን ፍትሓዊ ምምሕዳር ከተውሕስ ይግባኣ ኢሉ ኣብዚ መዳይ እዚ ጉዳይ ትግራይ ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ብሰላም መፍታሕ ከም ዘድሊ ብምጥቃስ ንናይ መንግስቲ ኤርትራ ኢድ ኣእታውነት ኣብ ጉዳይ ኢትዮጵያ ምኹናን ግና የድሊ ዝብል ሓሳብ ኣብቲ ጽሑፉ ኣስፊሩ ሓባራዊ መግለጺ ሕብረት ኣፍሪካን ሕብረት ኤውሮፓን መራሕትን ርእሳነ ብሄራትን ኣባል ሃገራት ሕብረት ኣፍሪካን ሕብረት ኤውሮፓን ብ24-25 ሕዳር 2025 ኣብ ዋና ከተማ አንጎላ ሉዋንዳ ሻውዓይ ሓባራዊ ርክብ ኣካይዶም ነቲ ኣኼባ ብሓባር ዝመርሕዎ ጃዎ ማኑኤል ፕሬዚደንት አንጎላን ኣቦ ወንበር ሕብረት ኣፍሪካን አንቶኒዮ ኮስታ ፕሬዚደንት ባይቶ ሕብረት ኤውሮፓ ማሐሙድ ዓሊ ዮሱፍ ኮሚሽነር ኮሚሽን ሕብረት ኣፍሪካን
ኡርሱላ ቮን ኣየር ላያ ፕሬዚደንት ኮሚሽን ሕብረት ኤውሮፓን ምዃኖም በቲ ዘውፅዎ ኣዋጅ ተሓቢሩ እቲ ኣዋጅ ከም ዝተቐሶ እዚ ሻውዓይ ርክብ እቲ ናይ ሓባር መድረኽ ብ2000 ኣብ ከተማ ካይሮ ካብ ዝጅመር መበል 25 ዓመቱ ስለ ዝኾነ ታሪኻዊ እዩ ሻድሻይ ርክብ ኣብ ብሩሰልስ ብ17-18 ጥሪ 2022 ከምኡ እውን ሳልሳይ ርክብ ሚኒስተራት ኣብ ብሩሰልስ ብ21 ጉንበት 2015 ከም ተሰለጡ እቲ ኣዋጅ ኣብ መወተዊኡ ኣዘኻኺሩ ኣብቲ ኣዋጅ ከም ጽማቕ ናይቲ ዘካየድዎ ሰፊሕ ዘተ 49 ነጥብታት ምስ ኣገዳሲ መግለጺ ተዘርዚሮም ኣብ 4 ነጥቢ ሰፈረ ከዓ ዓለም ለኻዊ ሕግን ኣብ ሕጊ ዝተሰረተ ኣድማዒ ሓባራዊ ተጠቃምነትን ዓለም ለኻዊ ስርዓትን ኣብ ምኽባር ዘለና ጽኑዕ ቁርብነት ነረጋግጽ ንቻርተር ሕቡራት ሃገራትን ኣገዳስነቱን ከምኡ ከዓ ንኣህጉራዊ ዴክለሬሽን ሰብኣዊ መሰልን ዓለም ለኻዊ ሰብኣዊ ሕግታትን ንምዕቃብ ዘለና ቁርብነትን ደገፍን ነረጋግጽ ከጋጥም ዝኽእል ኣህጉራዊ ዘባውን ሃገራውን ብድሆታት ንናይ ሓባር ረብሓ ክውዕል ብዝኽእል መንገዲ ንምትዕርራይ ዓለም ለኻዊ ትካላት ንድግፍ ንልዕላውነት ግዛኣታዊ ሓድነትን ፖለቲካዊ ናጽነትን ናይ ሃገራት ሓዊስካ ናይ ሕቡራት ሃገራት ሕግታትን መትከላትን ንምዕቃብ ቁርባት ኣለና እዞም መትከላት እዚኣቶም ናብ ዘተ ወይ ዋጋ ዕዳጋ ዝቐርቡ ኣይኮኑን ብመንጽር እዚ ተረድኦ ሓላፍነት ኩለን ሃገራት ኣብ ምምስራት ዝምድና ኣብ ብሓይሊ ተጠቒምካ ምፍራሕ ዘመስረተ ክኸውን ከምዘይብሉ ንድግፍ ይብል ኣብ መበል 43 ድማ ካብ ግህሰት መሰል ግርጭታትን ምስቃይን ፈሪሖም ሃገሮም ንዝለቁ ከምኡ እውን ኣብ ውሽጢ ሃገር ንዝመዛበሉ ሰባት ክንሕግዝ ቁርባት ኢና ስደተኛታትን ሓተት ዕቁባን ነመሓድረሉ ብልሓትን ኣገባብን ብመንጽር ዘለና ኣህጉራዊ ሓላፍነት ከነሐይሎ ኢና እዚ ድማ ምስ ምቕሉል ኣቀባብላን ብቑዕ ሓለዋን ምድላው ከምኡ እውን ምስ ሕብረተሰብ ዝተሓዋወስሉ ኩነታት ምስ ምፍጣር ዝኸይድ እዩ ክብል እቲ ናይ ሓባር ኣዋጅ ኣስፊሩሎ ኤርትራውያን ኣብ ውድድር ኣፍሪካ ኣንጸባረቐ ዓወት ኣመዝጊቦም ኮንፌደሬሽን ውድድር ብሽግርታ ኣፍሪካ ኣብ ዘዳለዎ ዓመታዊ ውድድር ኤርትራውያን ተወዳደርቲ ኣንጸባረቐ ዓወት ከም ዝመዝገቡ ዳይሊ ኔሽን ዝተባህለት ጋዜጣ ኬንያ ሓቢራ ኣብዚ ኤርትራውያን ብዝለዓለ ደረጃ ዝተዓወትሉ ውድድር ካብ 30 ሃገራት ተወከሉ 300 ኣፍሪቃውያን ተወዳደርቲ ተሳተፍቲ ከም ዝነበሩ እውን እታ ጋዜጣ ኣፍሊጣ ጋዜጣ ዴይሊ ኔሽን ከም ዘስፈረቶ ኣቀማምጣ መሬት ኤርትራ ዝተፈላለየ መልክዕ ዝሓዘ ስለ ዝኾነን እቶም ተወዳደርቲ ኣብ ጎላጉል ቀይሕ ባሕሪ ከይተረፈ ኣብ በሪኽን ዓሚቕን ኣብ ጎልጎልን ዓቐብን ስለ ዝተለማመዱ ብዝረኸብዎ ዓቐብ ናይ ምድያብን ቁልቁለት ናይ ምውራድን ተመክሮ ኣብ ዓወት ከም ዝበጽሑ ጠቒሳ ኤርትራውያን ተወዳደርቲ ኣብዚ ካብ 20 ክሳብ 23 ሕዳር 2015 ኣብ ኬንያ ዝተኻየደ ውድድር 3 ወርቂ 5 ነሃስን 3 ብሩርን ብድምር ብክልቲኡ ፆታታት 10 መዳልያታት እዮም ረኺቦም ኣብቲ ኣብ 23 ሕዳር ዝተገብረ ናይ መወዳእታ ውድድር መርሃዊ ቅዱስ ካብ ጋንታ ዓበይቲ ዓወት ኣማን ካብ ትሕቲ 23 ዓመት ዝዕድሚኦም ናታን መድሃነ ድማ ካብ መደብ ማእከሎት ሰለስቲኦም ወርቂ መዳልያ ከም ዝረኸቡ ተፈሊጡ ኣብ ርእሲ እዚ ናሆም ኤፍሬምን መዋእል ግርማይን ብወገኖም ከካብ መወዳድርቶም ነሃሲ መዳልያ ዝሰዓሩ እዮም ብኻልእ ወገን ድማ ካብ ደቂ ኣንስትዮ ኣድያም ተስፉ ካብ መወዳድርታ ነሃሲ መዳልያ ክትወስድ እንከላ ሞናሊዛ ኣርኣያ ከዓ መዳልያ ስራዚ ስዒራ ኣብ ርእሲ እዚ ሱዛና ፍሳሃየን ብርክቲ ፍሳሃየን ካልኦት መዳልያ ኣስራዚ ካብ ዝረኸባ ምዃነን ተሓቢሩ ኣብ ኢትዮጵያ እሳተ ጎመራ ነቲጉ ኣብ ኢትዮጵያ ክልል ዓፋር ብ23 ሕዳር 2015 ኣብ ዝሓለፈ 12,000 ዓመታት ዘይተረኣየ ዝተባህለ እሳተ ጎመራ ከም ዘጋጠመ ዝተፈላለያ ማዕከናት ዜና ኣፍሊጠን እቲ ሓይሊ ጉቢ ኣብ ዝተባህለ ፍሉይ ቦታ ዘጋጠመ ነትጉ ካብ ዞባ ቀይሕ ባሕሪ ሓሊፉ ናብ የመንን ዕማንን ዝወርወረ ከቢድ ሓሙኽሽቲ ከም ዘኸተለ ተሓቢሩ ናይቲ ሓሙኽሽቲ ብናይ ጸሊም ሕብሪ ክሳብ ሰሜናዊ ቀላይ ዓረብያ ከም ዝተረኣየ እውን እቲ ሓበሬታ ኣመልኪቱ ኣብ ጥቓ ኣፍዴራ ዝርከባ ዓድታት እቲ ነትጉ እሳተ ጎመራ ብዘኸተሎ ሓያል ድሮና ተሸፊነን ከም ዝነበራ ዝተቐሰ እቲ ሓበሬታ ናይቲ ነትጉ ድምፂ ክሳብ ከባቢ ኣርታዕለን ኣፍዴራን ከም ዝተሰምዐ እውን ተገሊጹ
እትነትጉይ ካብ ኣርታዕለን ወገን ደቡባዊ መብራቕ ኣስታት 15 ኪሎ ሜትር ስፍሓት ዝሸፈነ ምዃኑ ድማ ተፈሊጡ ከም ገምጋም ቢምለንዱ ጂሃ ዝተባህለ ፈላጥ ስነ ከባቢያዊ ጉዳያት ካብዚ ናይ ኢትዮጵያ እሳተ ገሞራ ዝበነነ ሓሙኽስቲ ኣብ ልዕሊ ከም ጉጅራት ራጃስ ዛንን ደልሂን ዝኣመሰሉ ከባቢታት እንዲ ዘንብዩ ነይሩ ኣብቲ ዝንሳፈፍ ዶሮና ከም ሳልፈር ሳይድን መስትያትን ዝኣመሰሉ ንጥረ ነገራት ኣብ ደበና ብብዝሒ ከም ተራእዩ እቲ ናይ ከባቢያዊ ኩነታት ክኢላ ኣፍሊጡ ኣብ ቀረባ ግዜ ዘኸተሎ ጉድኣት እኳ ተዘየለ ንቐጻሊ ግና ምክትታል ከም ዘድልዮ እቲ ክኢላ ምኽሩ ለጊሱ እቲ ብናይ ኣብ ህንዲ ናይ ነፈርቲ በረራ እንቅፋት እኳ ፈጢሩ እንተነበረ ድሓር ግና ካብ ሰሜን ህንዲ ንወገን ቻይናን ፓስፊክን ተጓዒዙ ከም ዝተበተነ ተፈሊጡ እዚ ካብ ደቡብ ኤርትራ ብዙሕ ዘይርሕቕ ቦታታት ክልል ዓፋር ተደጋጋሚ ምንቅጥቃጥ መሬት እውን ካብ ዘይፍልዮ ንዊሕ ግዜ ኮይኑ እዩ ክቡራት ሰማዕትና ናይ ሎም ዜናና ኣብዚ ፈጺምና ኣለና ንምክትታልኩምና መስገና ምስ ቀጻሊ መደባትና ንሓድገኩም ሰናይ ምክትታል مثلي نتقد نبر عفك كان غسلي حتى كاي اني من فلي ثمن سلمتاي كدي كاني سني صدري حابن سبقاوي مثلي كبري كنتي تتايو نحطار المكران نعدا قوي تايو مريد كمديناتو أطريرو غيرك رميتو دينالو أي مرد تغيروا مريت تدريق كايو سنايدنا مري عكاحي تاقر حيو مريت كم ديناتو أطريرو زي رفت تبدأ ناقر حني أي مرة
نجي خاتم مفكت مكورو نكون تحت مالي لومي تغيرو وثاني تريحة بعل عبيد بحرياوي تفترو فلما تتولد ሰማዕትና ህዝብን ሃገርን ዘይፈላለዩ ናይ ሓደ ነገር ክልተ ገጻት እዮም ዝብል ናይ ቤት ጽሕፈት ዜና ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ሓተታ ነቕርበልኩም። ሃገር ካብ ዘብሉ መሰረታዊ ረቋሒታት ቀዳማይ ክልሉን ጎረባብቱን ዝተነጸረ ጂኦግራፊያዊ ከባቢ፣ ካልኣይ ናይ ሓባር ባህርን ስነ ልቦናዊ ስምዒትን ዝውንን ህዝቢ፣ ሳልሳይ ብዘይ ኢዳእታውነት ንገዛእ ርእስኻ እተመሓድረሉ ልኡላዊ ተፈላጥነት፣ ራብዓይ ዕላዊ ኣህጉራዊ ዝምድናታት ከመስርት ዝኽእል ብቕዓት ዝብሉ ካብቶም ቅድሚት ዝስርዑ መለለይታት እዮም። ኤርትራ ኸኣ ነዞም ረቋሒታትን ካልኦት ነኦም ዘራጉዱ መዐቀንታትን እተማልእ ኣብ ሕቡራት ሃገራት መበል 182 ኮይና ዝተመዝገበት ሃገር እያ። ብዛዕባ ምግላጽ ፍቕሪ ሃገርን ሃገርነትን ክለዓል እንከሎ ነዞም ረቋሒታት ብምልኣት ብዝሓቖፈ እምበር ንሓደ ካብዞም መለክዕታት ሃገርነት ቆንጢርካ ብምውሳድ ኣይኮነን። ኣብዚ እዋንዚ ብሰንኪቲ ብኢትዮጵያዊ አንጻር ልኡላውነት ኤርትራ ዝናፈስ ዘሎ ዓመፀኛ ህቦቡላ ተደጋጊሞም ክለዓሉ እንሰምዖምን እነንብቦምን ህዝብን ልኡላውነትን ዝብሉ ኣገደስቲ ኣምራት እዮም። ህዝቢ ሃገር ካብ ዘቆሙ ወሰንቲ ረቋሒታት ሓደ ክኸውን እንከሎ ልኡላውነት ከዓ ውሁድ ውፅኢት ናይቶም መሰረታዊ ረቋሒታት እዩ። ስለዚ ህዝብን ልኡላውነት ሃገርን ፈላሊኻ እቲ ይጽናሕ እቲ ይቐጽል ዝበሃሉ ዘይኮኑ ሓደ ብዘይካቲ ካልእ ትርጉምን ህልውናን ዘይብሎም እዮም። ካብዚ ብምንቃል ኢና ኸዓ ናይ ሓደ ነገር ክልተ ገጻት እዮም እንብሎም። ኣብዚ ንርከበሉ ዘለና ውዑይ ፖለቲካዊ ሃዋህው ኤርትራ ሓሓሊፉ ንህዝቢ እምበር ሃገርን ልኡላውነትን ብዝብል ምእንቲ ሩባን ኩርባን ኣይንቃለስን ኢና ዝብሉ ድምፅታት ይስምዑ እዮም። እቲ ዘገርም ንልኡላውነተይ እውን ክቃለስ እየ ምባል ዘጽርፍን ዘናእስን ዝኾነሉ ግርምቢጥ ኮይኑ እውን ይስማዕ እዩ። እንተኾነ ነቶም ከምኡ ዝብሉ ልኡላዊ መሬታ ባሕራን ኣየራን ዘወሓሰት ሃገር እንተዘይሃልይዎ ደኣ እቲ ይቃለሰልካ ኣለኹ ዝበሃል ዘሎ ህዝቢ ነቲ ፍረ ቃልሲ ኣበይ ኮይኑ እዩ ከስተማቕሮ ናይ ዝብል ሕቶ ዕቱብ መልሲ የብሎምን።
بتخالق وغن نوساني قدن مسلن هزبي كبدت بزي مهاب اب طرح قلقل بطريقو أنا نهاجري الله خلا بعلي كبل زسمع كالج الله نظام كم زي مسألة زي معريزن باليتات زلوم وجنات صقاتاتا زستماغرن بخبرات حبينو زحلوان زهانصان حزب زي بالهاجر كدا أبيك تبصح تخيل كبهالون كلوون ملصم ملوئن زچبطن كم زي كون ردو مبار كمتي لالي ودبات عدي رأيان الله باتبل فلاميت زي ما اوز فلت قنون سنة بباو نفس هريمانة قبر مكايل هاقري زبالة تخبيرو ينبر حاولت قديفو اب جنة يسفر زبالة ازيو عميق زترقمو مالأختي كزنقع زي بوليو ويزات فتاويت هاقري ارتراك سوء الله نخطوة صحراء اتبل زي ما سوء حربنيا إيوب هايلون كابزز التفلي ترقم يبلان إرتراويان نهاجروم بمعكني إتالعلي خلو اتفتن اتخبرن أدى مسيلوم تقاليسوم زتسوء لغا كمتي هزبن برلو لاونة هاجر أي ملكتنن كبهال نسمعو زلنا كابترو واحيتات نحادو قنت إركاب موساد سلازخوني بانصارو اتكخبر زقبقو مريتان هزبان مالت ملوء لؤلاوي كبراك خوني قبقو نلؤلاونت هاجر زحلاق كبهالن كله مئنت هزبي محلاقن مبجاون وين أبقو زحقوف مبرزت تزنقعي كونن أب تاريخنا حيل مجزاتي إرترا مريتان بر هزبا عدلينانيو زبالو أب سليم مزقب تاريخ زتا مزقبوكو هاجرن هزبان بتاتينوم كبادموا بمحلانومي عدتات إرترا زندد زنورون علامو هزبي مربت سينو هاتس إلو نخسددي نيرو لومي إرترا كولو لاونتا بسنكي إساس تدفيريو لولاويت هاجر كتبها لاي تخيلنيا أبز حدا بموضاقا زحتت كا ملاخي إساس أفرقيو زبل دمسي ببخرنعو أم محبراوي ميديا كجمادح يسمعيو إذا خبتي إساس أفقدو مدرخات كمدرن كله نحنساب مس إثيوبيا تدميرناينا نحنساب دما كابتي أبلو أولاونت كالوت هاجرات إيدو أندا توي ززرقو زلو لأولاونت إرتران خدفر أفدقز خفت زلو بعليو بزد ما بعلي زحتتلو كاب زبل زبقس قطعي مخانو نمقماتو زتصقم أيكونن اتمفتح قنا إسياس زحتتلو سلازخوني لأولاونت بعلي يفلت إلكا نتنسوز تخطلو قوقي مقدي بزقادة دمالكو مدقامو أيكونن أب كندقو بتحادة وقن زي حلاف النتاوي كايدا إساس إنا وقز كان إنا قلع كان بمكلاسو قننو قنو دما نوتو مانصار قجله هقدف حنك فديو كبلو أنصار لولاونت إرتران هزبان زمت أطورو زلو أكالات اتقوقوي من قدام أي كونن دون هزب إرترانتي هزبنا زبلو إثيوبياوي وين كم زي ربح دقاقي مكا بمنقارو من تقاوم وخامك إلاحن مقصالنيو هقدف دايو دقل نامبر دحريس بعلي فلت زبل زي حلاف النتاوب بهاهلا كالي بقل إرتراويان زكالاح نوح زبل عدما زلوو أبلو مخوينو نناي صباح وحس مسائز زي معدور إيتويو مزبز مساسل مستمرية إرترا بعمس كم زوسد دقاقي مزقوج زلو أكال من محزاو إيدا تاونت متوبع سلزخون زي التبابع تراي زي كونه بعن طبو أي فالن كبهال زلوويو اتسلام ديموكراسن لمعاتن تحريمو هنقو كبل زسنحن زلون هزب إرترا أبز التقاراممت هاجرن أبتحتي بزعبو زي قدس حيلن كنر هوايو زبل تردو انت الليوخا كال قوقوين زي قبراون تردويو
ስለዚ ኣብ ክንዲ ብዛዕባ ሃገር ንዘይብሉ ህዝቢ ወይ ህዝቢ ንዘይብላ ሃገር ንምፍጣር ካብ ምሕሳብ ከምቲ ህዝብን ሃገርን ናይ ሓደ ነገር ዘይነጻጸሉ ክልተ ገጻት እዮም ዝበልናዮ ቃልስና ንኹሉ መደያዊ ልኡላውነት ኤርትራ ክኸውን እንከሎ ጥራዩ እቲ መዋጽኦ سلام السفرة راهو مقنته
وناتنا سلام تفري حديث ناتنا وناتنا مسرت عبيد كسان دمدامي مجلسي أخيبا مأكلاي مريحنت بوليتيكاو حيلتات إرترا مأكلاي مريحنت بوليتيكاو حيلتات إرترا كاب علت إسران كلتن كساب إسران سلستن ورح حدار كلتشحن إسران حموشتن سرع أخيبو كايدو أبز التفلاليو قدات أقدستو السانيتات بموسادون بعاوت زازيمو عمتاو سرع أخيبا مأكلاي مريحنت أبزوانان كبابينان كمان نمجزين العلي بكويناتن ورخيناتن تحميسو أبزلو الأوان باهقراو مداي دما أتكورونا غالبون علمنا أب كوينات يوكرينين روسيان بعد شنخ إسرائيل فلسطين دما بتخالق شنخ تشاقيلو أبزلو اللهماتيو تخايدو ماكلاي مريحنت بابو امبر بوليتيكا حيلتات إرتراز غربولو عمتاو صبصاب ناي كلن بيت صحفتات بزرزر دحر مسمع نزغربه مبرهيتاتن ممحياشاتن وسيخو صديقو بدحرزي بمسرة تقدمو صدق عمتاو مدبعيوتات ناي نفس وكف بيت صحفتن تقاط آصارن زتعاممن زيتعاممن حيالن دخمن قدنتات ناي نفس وكفهم جمجمو نزغصل حد عمت نفس وكف بيت صحفت أمنتايا توكيرو خسرح كم زقباء تمايتو بزي كازي أمترناف هاجراوي حايلتات كساب حجي بزح سعرتات ككايدو كوانت تسنحي أبطن بزحات زي تعوت اللهم نقرات بحدش منفسن مدباتن برتعو خسر حالو مخانو سميرو اللولا ما أكلاي مريحنت بوليتيكا حايلتات إرترا دحر سفيح ميت ان مردداءن بزوم زسعو أقدستو السانيتات زازيمولا مترناف هاقراو حيلتات إرترا بزملكت ممسرات بوليتيكا حيلتات إرترا حادثو قمتي أم مسرح مترناف حيلتات لوطي أبرئس مخانو كابز مسرت كساب حجي أم منغوتهم مسرتي ببقوانو حدحد متأممانو من عبيك غيد مصنحون نزت رأي يعبين أس زي مردداءات بزتفلالي مدرخات أزيو هاناس بزخونة مقد خفتح مصنحو زنعت كوينو نغص عليون اتزنحي معبولا فتات حقريج اتن مردداءن أبرتعو خسر حلو زقباء مخانو رئيو ملكاو سرعات هقدف أب إرترا سلطان كابز حز جميرو كساب حجي هزو إرترا زز تولدو ناب زي زاري كوينات إنا قبرت انيحون اللون محبراون قطباون كونتات هاقرنا مريت زبيتو منسياتنا قداماي مريجاتاتهم سدت كابزخون عسرتتات عمتات حليفولو مبار نجوكون هزبنا كاب كمزيز عمسلو خلو مداياو عمس نمدحان حدنت تقالست حيلتات إرترا نصباح زي بهالو أقدس هاقراو عمام مخانو سميرولو أبتن 4 مقومياتات مثل التفلاليو هاقراويان حيلتات تجميرو زتسن حزيتتات بحدش منفسن مدبن تزاتيو نمعواتو كسعت كمزلو رئيو إتن 4 مقومياتات زنز سعبين هلوي ديكتاتورياو سرعات هقدف نموداقن أبوزحنتن محبراو فتحن زتسرته ديمقراسياو سرعات نمتكال تطح بايتا ممدماد لا حادنت هزب إرترا محلاون مدلدالن نحباراوي سلاماو منبابرو طعي هواهو نمفتارن معياي أوشت هزب إرترا بهل ديمقراسن سلامن حباراو منبابرون هاناس زيتن مزرقح ما
ኣብ ሃገራዊ ልኡላውነትን ፍትሓውነት ነፃነታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራን ብምእማን ንዝቃለሱ ሓይልታት ዝጠራንፍ ዝብል እዩ። ኣብዘን 4 መቆምያታት ሃገራዊ ሓይልታት ዝተመርኮሰ ሰፊሕ ናይ ምጥርናፍ ባይታ ንምጥጣሕ ዝቕጽል ፈጻሚ ቤት ጽሕፈት ኣብ ውሽጢ ሓጺር ግዜ መጽናዕቲ ቕሪቡ ንናይ ዘተ ሽማግሊኡ ከስንቕ ወሲኑ። ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ንዲሞክራስያዊ ለውጢ ኣብ ቀረባ ግዜን ዘካይዶ ጉባኤ ዓወት ብምምናይ ሒዝናዮ ዘለና ቻርተርን ሕገ ህንፃን ኣብ ምንዳፉ ተሳታፊ ከም ዝነበረ ፍሉጥ ኮይኑ ድሕሪ ጉባኤኦም ናይ ዘተን ልዝብን መስርሕ ንኽቕጽሎ ድሉው ምዃኑ ማእከላይ መሪሕነት ወሲኑ። ምስ ኤርትራዊ ልፍንትን ዲሞክራስያዊ ለውጢ ኣብ ክሊ እቲ ብፈጻሚ ቤት ጽሕፈት ኣብ ሓጺር ግዜ ዝቐርብ መጽናዕቲ ዝጀመርናዮ መስርሕ ዘተ ክቕጽል ከም ዘለዎ ርእዩ። ምስ ካልኦት ብተናጸል ክዛተዩ ድልዋት ምስ ዝኾኑ ውድባት እንተኾነውን ብመሰረት እቲ ፈጻሚ ቤት ጽሕፈት ከቕርቦ እንጽበዮ መጽናዕቲ ንምዝታይ ቅሩባት ከም ዘለናውን ማእከላይ መሪሕነት ወሲኑ። ዝምድናና ምስ ናይ ደገ ሓይልታት ምስ ናይ ግዳም ሓይልታት መንግስታት ውድባት ግንባራት ዝግበር ዝምድና ኣብ ልኡላውነት ሕድሕድ ሃገራት ዘኽብር ኣብ ናይ ሓባር ረብሓን ዕብየትን መርሆ መሰረት ዝገበረ ይኸውን። ውሽጣዊ ሰራርሓ ኣብያተ ጽሕፈታት ፖለቲካዊ ሓይልታት ኤርትራ ኣኼባ ማእከላይ መሪሕነት ኣብ ነፍሲ ወከፍ ቤት ጽሕፈት ፈጻሚ ኣካል ዝጸንሐ እወንታታትን ሕፅረታትን ድሕሪ ምግምጋም ስሉጥን ኣድማዕን ስራሓት ኣብ ምስልሳል ክካተቱ ዘለዎም ኣገደስቲ መሳርሒታትን ምምላእ ዓቕሚ ሰባትን ከም ዘድሊ ኣብ ዝቐረበሉ ትልሚ መደብዕዮታት እውን ቀዳምነት ክወሃቦም ዝግቦም ዕማማት ብዝሰርዐ ናይ ነፍሲ ወከፍ ቤት ጽሕፈት ዓመታዊ ትልሚ መደብዕዮ ጽዲቑ። ኣብ ማሕበራዊ ጉዳይ ህዝብና ብሰሪሕ ሰም ጨቋኒ ስርዓት ህግደፍ ኣብ ስደትን ከርተትን ከም ዘሎ ርዱእ ኮይኑ ማሕበራዊ ጉዳያት ቤት ጽሕፈት ኣብ ርእሲ እቲ ሒዝዎ ዝጸንሐ ዕማማት ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዘለዉ ኤርትራውያን ስደተኛታት ኩነታቶም ከጽንዕን ዘድልዮም ነገራዊ ሓገዛት ንምርካብ ናብ ገብረ ሰናይ ትካላትን መንግስታትን መዘክራት ከቕርብን ክጉስጉስን መሪሕነት ወሲኑ። ማእከላይ መሪሕነት ነቲ ድሕሪ 1 ዓመት ዝካየድ ጉባኤ ምቅርራብ ኣብ ምስንድኡ ክሕግዙ ዝኽእሉ ኣገደስቲ ሓሳባት ብምቕራብ ንፈጻሚ ኣካል ኣሰናዳኢት ሽማግለ ንኽምዝዝን ዘድሊ ቀረባት ከጠዓዕምን ሓላፍነት ኣሰኪሙ። ኣብ መጨረስታ ኣብ ፈጻሚ ሽማግለ ከገልግሉ ዝጸንሑ 9 ኣባላት መሪሕነት ደጊሞም ንዝመጽእ 1 ዓመት ከገልግሉን ክቕጽሉን ምስ ዘድሊ ኣብ ውሽጦም ምምዕርራይ ክገብሩ ሓላፍነት ብምሃብን ኣኼባኡ ዛዚሙ። ብሓድነት ንሓርነት ማእከላይ መሪሕነት ፖለቲካዊ ሓይልታት ኤርትራ 23 ሕዳር 2025 ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሎም መደብና ኣብዚ ዛዚምና ኣለና። ዝመጽእ ሐሙስ ብኻልእ መደብ ክሳብ ንረኸብ ደሓን ቀኒዩ እናበልና ብዛ ትስዕብ ሙዚቃ ንሰናበተኩም። ሰናይ ቀናይ فسنا وأزهلق رئيس عالي زعاقد أجل عندي زحلد تأمر مدرب الحكي بجمنا زقبل على عصديدو لو يحطي بعد ما أسعدهم
نزحات ولدي نتفقعنا زحالم ويزحلقني حاسس هلاكت عطرني حكي يسمح لي نبلح اجي لوردو كاب نبو نسر عبد حدا علمنا كابون فتحي انتي دعم ود بطن نصحي عبزي ربي عين بطنكي مسمرنا حزن كلاتنا زماكن بسكم ضير محلك انترفوق بقوة زي فلت عشايرو زحل من الستان يسنا حناي نبل يسنا حناي نبل أقول كزاناني نزولي عطا حسبك توت بعد عقلي فتوت زلعين شعل قاتلني التايد أرمي زي كم نهاية مالي بأسارح يتخون نايس مأتالي يسنا حناي نبل يسنا حناي نبل لو مسكبونا نقبل عطايا كل خملس الراية عين اندكاس تبكي سنعلنا في اللياتنا مساخي عشنا عوينا باريرنا خبرنا زدفره مدينتنا زحسره نولدنا زدمره نفسنا وازهلقه ريس انا لزعاقده اجي اني زحلده تأمن مدري بداكي بدأنا زقبله على أسدينه لبيهم عطي بعلم أسعدهم نزحات ولدي نتفقعنا زحالم ويزحلقني حاسس هلاكت عطرني حكي يسمح لي نبلح اجي لوردو كاب نقو نسر عبد حدا علمنا كابون فتحي انتي دعم ود بطن نصحي عبزي ربي عين بطنكي مسمرنا حزن كلاتنا زماكن بسكم ضير محلك انترفوق بقوة زي فلت عشايرو زحل من الستان يسنا حناي نبل يسنا حناي نبل أقول كزاناني نزولي عطايا كل خملس الراية عين اندكاس تبكي سنعلنا في اللياتنا مساخي عشنا عوينا باريرنا نتحقق في مبارز زيدها قدجنا عادي لمتأكلنا هاقا ريك بريس سدت عيكونا مرجعنا